بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ شرپداراں، بلوچی وہد و پاس ردا شمئے مہماندار ڈاکٹر زاہد دشتی و مروچیگیں مراگش ءِ کارمستر سید ذیشان احمد ءِ نیمگا شمارا سلام و درود۔ شرپداراں، ما وتی مجلس ءَ جدا جدائیں بنگپانی سرا بحث و تران کنیں و زند ءِ پڑا سیادی داروکیں شخصیتاں لوٹائینیں، آہانی تجربہ و زانت ءَ شمارا سر کنگ ءِ جہد ءَ کنیں۔ شرپداراں، جان سلامتی قدرت ءِ نیمگا یک مزنیں نعمتے و انسان ءِ جان، صحت و وتگا بوگ، مطلب آئی ءِ صحت مندی، آئی ءِ درائیں زندگی ءِ ایدگہ معاملاتاں اثر دور داں۔ و ہمے ہاترا اگاں تو صحت مند ئے، تئی ایدگہ زندگی ءِ ایدگہ معاملات جوان آں یا زندگی وش انت۔ اگاں تو بیمار و نادراہ ئے یا انفٹ ئے، و زندگی ءِ ایدگہ دراہیں چیز پہ تو ناوش آں۔ ہمے وڑا جان سلامتی ءِ حوالہ اگاں بچارے، قدرت ءَ اللہ تعالیٰ انسان ءَ عقل، دانش ہم داتا کہ تو وتی بارہ فکر بکنے یا وتی بارہ خیالداری بکنے، وتی صحت ءِ خیال ءَ بکنے، وتی لائف اسٹائل توکا تبدیلی بیارے، ایکسرسائز بکنے، لیب گوازی، اے سک المی آں۔ و ہمے وڑا یک وانوکے واسطہ کہ ہما کہ وتی ذہن ءَ کارمرز کن، آئی ءِ واسطہ ہم جسمانی ورزش یا لیب گوازی سک ارزش داری۔ شرپداراں، انچو کہ کوئٹہ ءَ مروچی اوپننگ بوتا و ابتدا بنگیجی دیوان بوتا، ملک ءِ وزیر اعظم شہباز شریف ہم اتکا بنگیجی کتا و 34می نیشنل گیمز کہ 9 سال پد ادا دوبارہ بوتا و اے یک مزنیں فیسٹیولے پورے پاکستان ءِ صوبہ نیاما کہ آ دراہیں صوبہ ءِ مختلفیں لیبانی نیاما مقابلہ و ٹورنامنٹ ایں۔ تو لیب ءِ ارزشت سرکار نیمگا یک گامگیجے۔ تو اے چچو ارزشت داری، اشی بابت ءَ بحث و تران کنیں کہ مئے ورناہانی واسطہ لیب چچو ضروری و المی۔ تو اے بابت ءَ مئے سئے شرپداریں مہمان ہم ساڑی انت۔ مئے اولی مہمان انت واجہ میر شیہک بلوچ۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ واجہ وش نام، باز باز مہربانی۔ میر شیہک بلوچ عہدہ ایڈیشنل ایڈوکیٹ جنرل ایں، بلے آ وت کرکٹرے و لیب و گوازی ءَ گوں باز حب داری و خاص کر ایدگہ لیب باں پاکستان سطح، بین الاقوامی سطح آئی ءِ نظر است انت۔ تو بابت ءَ ما واجہ ءَ گیم ءَ یا لیباں و گوازیانی بابت ءَ گیشیں جست کنیں۔ شرپداراں، مئے دومی مہمان انت ظاہر بلوچ۔ واجہ ڈاکٹر صاحب وش اتکے مراگش ءَ۔ وش نام ات واجہ۔ ڈاکٹر صاحب وت ڈرگ انسپکٹر ایں و فارمسٹ ایں، بلے لیب گوازی و سماجی کار و اے چاگرد ءِ توکا کہ نوجوانانی نیما کار بوگا ایں، اے بابت ءَ باز حب داری۔ ما ڈاکٹر ظاہر بلوچ ءَ ہم ما گیشیں جست کنیں حوالہ۔ شرپداراں، مئے دگہ مہمان انت واجہ غلام جان بلوچ۔ واجہ وش اتکے مراگش ءَ۔ وش نام بے واجہ۔ غلام جان مدام مئے دیوان ءَ مراگشاں کیت ایں، آ موٹیویشنل اسپیکر ایں، آ سماجی معاملات باں، بلوچستان ءِ ورناہانی حوالہ ءَ و خاص کر I T حوالہ ہم ایکسپرٹ ایں۔ و اے بابت ما واجہ ہاں سینا مہماناں جست کنیں۔ اولی مہمان مئے میر شیہک بلوچ ایں۔ بندات ما تئی نیمگا رویں واجہ۔ انچو کہ لیب و گوازی باز اہمیت و ارزشت داراں و اے نیشنل گیمز کہ فیسٹیولے بوتا، تو ایشی بابت مارا کمو بریف بدے و پدا ما گیشیں جست کنیں۔ جی۔ نیشنل گیم چوشیں کہ من ہرتیں غلط نہ چو، 56 یا ہمے وقتاں شی شروع کو۔ جی۔ ایشی تا چو بیتیں کہ چاریں صوبہ حصہ گراں۔ جی۔ او آئی علاوہ تی مختلف ڈپارٹمنٹ پارٹیسپیٹ کناں۔ جی۔ تی فوج بو، نیوی بو، ای بھی پارٹیسپیٹ کناں۔ جی۔ او ایشی تہا ہستیں 30 آ شی زیادہ، 34 آ شی زیادہ لیب بیتی۔ جی۔ اور مئے بلوچستان ءَ آخری گشتاں کہ ای لیب بوتگ اتاں۔ جی۔ 2004 ءَ۔ جی۔ آئی پدا من اردیں غلط نہ دو گشتاں موقع آتا، بلے آ پدا کینسل بوتگاں یا پوسٹپون بوتگاں۔ باز ریزن بوتا، کم و باز لا اینڈ آرڈر سچویشن بوتا، امے کرا آوڑی اسٹیڈیم وغیرہ نہ بوتا۔ تو نوں ہستیں 19 سال ءَ پد اولی گشتاں ای گورنمنٹ ءَ، خاص کار ایشی 2 سال بیتیں گیمانی سرا تیاری کنگ آیا۔ جی۔ اور ای سالی پدا یک سالی بیتیں تو زیادہ ای پاندا توجہ وغیرہ دا۔ تو ای پدی مطلب، ای پدی بھی مارا کم و باز ای خدشہ ہستا کہ ای گیم بلکنا شدانشی شفٹ بہ باں اسلام آباد ءَ۔ جی۔ بلے صوبائی گورنمنٹ ءِ کوشش ءَ چہ یا آئی کہ ہرچی کا بعد مثال طور مئے کرا ہستیں اسکواش ءِ ادا مچین نیستا، تی کورٹ نیستا۔ اچھا، مئے پدا ہاکی اسٹیڈیم ءَ آئی آپ میار نیا، مئے فٹبال اسٹیڈیم ءَ آئی مچین، آئی آ وڑی مچین نیا۔ و دگہ بازیں ہنچین چیز ہستا، انڈور حوالے لہتے مئے کرا آ فیسلٹیٹ وغیرہ، فیسلٹی وغیرہ آ وڑ نئیتاں کہ آ بہ بنتے۔ بلے گورنمنٹ ءَ سال یا چہ زیادہ بیتیں، خاص کر ایوب اسٹیڈیم ءِ تہا باز کار وغیرہ کو، تو آئی پد ہستیں اے گیم اے سالی شروع بوتا اور 5 ءَ شی بگر 6000 تی ایتھلیٹس یا تو کھلاڑی گوشت کنے ایشی تہا پارٹیسپیٹ کنگا آیاں۔ جی۔ تو اے مئے واسطہ یک سکیں ٹوہیں، مطلب، یک اپرچونٹی آ اے لحاظ ہستیں کہ مئے بلوچستان ءِ تہا وتی مدد ءِ تحت لیب و گوازی سک زیادہ بوتا۔ جی۔ خاص کر فٹبال بوتا، والی بال بوتا، او کرکٹ یک حدے، نوں کرکٹ و زیادہ بوتا، بلے آ کوہنیں وقت ءَ ای دوئیں گیم وغیرہ زیادہ بوتگاں۔ تو شاہی شی مردمانی تا یک چارگ کہ چاری تیں، شاہی وجہ شی یک اویئرنس کہتیں کہ جی ایشی تا چی چی فائدگ ہستیں۔ ہاں۔ جسمانی طور بھی فائدگ ہستیں، ذہنی طور بھی فائدگ ہستیں اور دگہ لحاظ بھی مارا فائدگ وغیرہ رسیتے۔ جی واجہ، ما ترا گیشیں جست کنیں۔ جی شرپداراں، انچو کہ ڈاکٹر گپا ات میر شیہک بلوچ، نیشنل گیمز ءِ حوالہ کہ آئی کہ کدی بندات بوتا و آئی مختلف حوالہ بحث و تران کنگا ات، تو لازمی اے گیم جوانیں چیزے پہ بلوچستان صوبہ ءِ حوالہ کہ اے وڑیں مراگش و اے وڑیں فیسٹیول با تو ایشانی ورناہانی حوالہ و اے مثبتیں چیزاں۔ ڈاکٹر ظاہر صاحب، لیب گوازی صحت مندیں انسان ءِ واسطہ، صحت مندیں مخلوق ءِ واسطہ یا چچو المی انت کہ آ جان سلامتی حوالہ ہم امپورٹنٹ ہیں، ذہنی نشونما و ترقی حوالہ بچارے و مثبتیں سوچ فکر کہ منفی چی مردم داری، تو اے بابت ءَ مئے ارزشت ءَ گپ بجن۔ جی۔ باز منت واراں پروفیسر زاہد صاحب۔ Healthy body, healthy civil, جی۔ Healthy brain. اگر وقتے کہ تئی فزیکلی تو فٹ بئے، تو جی۔ کوئی سپورٹس کنگا، تو کوئی گیم کنگا، تو یقیناً گڑا تئی برین ہم ہیلدی انت، تئی تھنکنگ ہم ہیلدی انت، تئی لائف اسٹائل ہیلدی بیت۔ جی۔ سپورٹس ءِ تو یک فائدہ نہ، کئی ہزار فائدہ من گوشت کناں۔ ان کیس اگر یک اسٹوڈنٹ یا بچکے اگر آ گوں سپورٹس ءَ ریلیٹڈ ہے، سپورٹس کنگ ءَ، ایشی سب دوران بہترین گپ ایش کہ آر انگیجمنٹ ہے رستہ۔ ہاں۔ پدا آئی ذہن ہمیشہ مصروف۔ آئی ذہن مصروف۔ دومی گپ ایش کہ آ ہمیشہ کمپٹیشن ءِ تہ انت۔ آلویز اگر آ سپورٹس کنگ ءَ انت، ہما وتی ٹیم ءِ تہا ہار جیت، سٹرگل، محنت، کپگ، پدا چست بوگ، اے درا چیز آرا سپورٹس ءِ برکت ءَ چہ رسنت۔ پدا سیمی گپ ایش انت کہ آ یک نیگیٹو، مئے معاشرہ ءَ بچار کہ ہزار نیگیٹو اپروچز انت، و سپورٹس واحد ان اپروچ کہ آ ترا شری نیمگ ءَ بارتی، شاید ہما سوسائٹی، تی سرکل ہیلدی بنتی، ہما سپورٹس ریلیٹڈ مائنڈ سیٹ بیتے، تو تہ گرو کنے، تہ دیما روے، تہ انٹرنیشنلی لیول تئی مائنڈ سیٹ جوڑ بیتے انت، تہ ترا کمپیئر کنگ لوٹے، پروفیشنل سطح، پدا نیشنل سطح، پدا انٹرنیشنل سطح، اوورآل تہ بچارے ایشی تہا جان سلامتی ہے، و تی سائیکولوجیکلی ہم ترا فائدہ رسی، جی۔ میڈیکلی ہم ترا فائدہ رسی اور فزیکلی ترا فائدہ رسی، جی۔ ایشی بے انتہا فائدہ ہے۔ باز جوان۔ جی شرپدار اشکنوک و چاروکاں، چونکہ فیسٹیول ءِ حوالہ گپ بوگا ہیں، و ایکسرسائز بھی لیب و گوازی ہے کہ آئی فائدہ سک باز ہیں۔ بلے افسوس گپ انت کہ مئے کرا گیم، لیب باں، بلے آ حساب ءَ بوگا نہ ہاں کہ آ بوگ لوٹاں۔ پرچہ کہ ورنانی انگا دلگوش آ حساب ءَ ہونے، اے نہ کہ شہرانی توکا نہ بوگا ہیں، بلے اوورآل بلوچستان سطح ءَ بچارے بازیں جاگہ اے وڑیں چیز بوگا نہیں کہ ایشی سک ضرورت است۔ پرچہ کہ منی منشیات آگا ہیں، نیگیٹو گامگیج و کار بوگا ہیں، تو آہاں بچگے خاطرہ، رکھگے خاطرہ، یکے و جان سلامتی بے، صحت مند بے، دومی چہ بدی ءَ رکھے۔ و ای ہوں یک جوانیں چیزے۔ پدا کمپیٹیٹو یا کہ ترا مقابلے رجحان پیدا بی، یا کہ ترا برداشت قوت پیدا بی، پرچہ مقابلہ کنگا تو کتے یک ترا برداشت بی کہ دومی توکا آئی کٹتا و تو اگر بے سوب بوتگے تو آئی قبول کرے۔ تو اے معاملات بچارے ہر نیمگا بچارے فائدہ ہی فائدہ۔ جی غلام جان، انچو کہ انڈور گیم استاں، آؤٹ ڈور گیم استاں، بعض انچیں گیمز استاں کہ آ ذہنی آزمائشی گیم آں کہ آہانی توکا بلکہ فزیکلی ایکسرسائز نی، مطلب ویڈیو گیمز آں، فرض کن تو نشتگے وت گیم کنے۔ و لہتیں انچیں گیمز استاں کہ آہانی ذہنی آزمائش ہوں استیں گوں، و ایشی ہمراہی فزیکلی استیں۔ تو اے گیم دوئینانی اہمیت استیں، تو اے بابت اگر تجزیہ رپورٹ دیما بیارے۔ جی۔ باز منتوار آں شما، شما ہر وقت مدام مارا لوٹائینے اور گپ ءِ موقع دے۔ جی۔ لیب و گوازی انچو کہ تو گوشگ ءَ کہ صحت و دماغ ءِ واسطہ امپورٹنٹ ہے۔ بے شک اشی امپورٹنس ہستاں کہ انسان ءِ مطلب دماغی گروتھ بہ بی یا کہ آئی فزیکل ہیلتھ بہ بی، آ گمیشی ریلیٹ کنتے ہیں۔ تو دومی سائیڈ اگاں ما بچاراں، اسپورٹس یک پروفیشن بھی ہستے۔ اے وڑیں اگاں نیشنل گیمز یا اے کہ مئے علاقہ نی تہا کاینت، اے مخلوق ءَ را یک انسپریشن بھی دیاں کہ مطلب ہمے لیب و گوازی کہ تو آرا وتی فزیکل فٹنس ءِ واسطہ یا وتی ٹائم پاس ءِ واسطہ استعمال کنے، آئی یک دومی سائیڈ بھی ہستے کہ ایز اے پروفیشن آ تو زرت کنے، دیما برت کنے۔ مئے الحمدللہ بلوچستان ءِ تہا اگاں بچارے جوانیں جوانیں پلیئر در آتا۔ اور سیلف موٹیویٹڈ بھی بوتگاں باز مردم اور وتی لمیٹڈ ریسورسز آں گوں دیما در آتگاں اور آیاں نام کمائینتا ملک ءِ واسطہ، علاقہ ءِ واسطہ، صوبہ ءِ واسطہ۔ تو اے چیزانی افادیت ہستیں، گیم ءِ وتی افادیت ہستیں اور اے وڑیں ایونٹانی باز افادیت ہستیں کہ تئی علاقہ انی تہ بہ باں اور اے مدام مخلوق ءَ را موٹیویشنز دیں۔ ہاں۔ من سوال کتگ کہ سوال بہر بوتگ تے، من گو ہما گیم کہ انڈور آ نشتے ذہنی گیم آ یا کہ فزیکل، دوئینانی اہمیت ہستے۔ باز انچیں گیم آ کہ دوئین آ، باز ایوکا نشتگے، مطلب ویڈیو گیمز آ، موبائل ذریعہ کنے، اے دوئینانی نیاما اگاں تو یک چیزے گشینے کہ چیچو امپورٹنٹ آ دوئین۔ مطلب امپورٹنس و ظاہر ہے دوئینانی ہستے۔ اگاں مطلب تو آئی کیو ءِ گپا بجن کہ تو تی آئی کیو اگاں بڑھانا لوٹے، انچیں گیمز ہستاں کہ تو انڈور گیمز آ یا ویڈیو گیمز آ، ترا اے چیز ءَ ہیلپ کنا۔ اور آئی تہ بھی پدا ما ہمے گپا جنی کہ انڈور گیم بہ بی یا چہ آؤٹ ڈور گیم بہ بی۔ باز چکر ما ہمے سمجھاں کہ بھئی اگاں انڈور گیم یا ویڈیو گیم یا گونڈو کنگا ہے، آرا فائدہ نہیں، بلے ہمے ویڈیو گیم ءِ تہا اگاں تو بچارے دنیا ءِ تہا مخلوق ءَ ایشرا پروفیشن جوڑ کرتا اور ٹک ٹاک شی سرا انکم جنریٹ کنگا ہے اور ایز اے پروفیشن آرا زرتا۔ افادیت دوئینان ہستیں، آ ترا ظاہر ہے تی آئی کیو ءَ بہتر بنائینی، پدا تو تی لرننگ دوئینانی تہا ہستیں۔ اور ہما کہ کمپیٹیٹو پروسیس ہے تو گپا رجا کہ یک تی مائنڈ سیٹ ہے یک کمپیٹیشن ہے پروسیس ہی بیتے ہیں اور پازیٹیو وائب تی لائف ءِ تہا کہتے ہیں۔ آ دوئیں انڈور آؤٹ ڈور دوئیں گیمز آنی تہا ایکولی امپورٹنٹ ہیں دوئیں۔ جی واجہ۔ باز جوان۔ جی شرفدار، گیمز ہر حوالہ بچارے گیمز فائدہ باز ہیں۔ و اگاں ذہنی آئی کیو والا گپ و آئی ہوں اہمیت ہستیں کہ انسان تی دماغ کارمرز کا، وتی مقابلہ کا، وتی دیمپانی کا، مطلب رکینی دومی دیما ہما کہ مردم مقابلہ نشتا۔ تو آئی مختلف ہیں، شطرنج لیب بھی یا بلوچی لیب است نوگڈگی، کہ آ یک مشہوری لیبے مئے علاقہ ہر جگہ بوتا یا تاش لیب بوتا۔ تو اے دراہیں لیب وتی جاگہ درستانی اہمیت ہے۔ بلوچی وتی لیب آں کہ انچو دیما ترقی نہ کتا، مرچی کرکٹ، ہاکی و دگہ بازیں لیب اتکا و آدگہ دیما نہ شتگ۔ تو بلے درستیں گیمانی زیانی لیبانی وتی فائدہ ہستاں۔ جی میر شیخ صاحب، بلوچستان سطح تو چے وڑ گندگا ہے؟ لتیں جاگہ کوئٹہ سٹی ہے تو گیمز ہستاں، کینٹا روے مختلفیں جاگہ پورے بلوچستان حسابا ہم فٹبال بوگا ہیں۔ تو اے نیمگا سرکار دلگوشی ءِ ضرورت استیں و اے گیم ءَ ترقی کنگ ءِ واسطہ تو اگاں وتی خیال ءَ درشان کنیں۔ جی۔ پچا من اے پاندہ رہے گا شی سارتر تو یک کوئسچن ہی استے۔ غلام جان شی جست کو۔ آئی چوشیں کہ ذہنی طورا کہ ہنچو کہ تئی روح اودا ہستیں، شطرنج ہستیں، باقاعدہ کورس ءِ یک حصہ ای۔ جی۔ کہ اچھا، کورس ءِ حصہ ای۔ اسکول ہستیں یا کورس ءِ یک حصہ ای۔ کہ ذہنی طورا تی آ بیتی۔ اور جسمانی طورا اما اوژنائی گوشاں یا تیراکی گوشاں تے۔ تو گوشی تی آرا یا تو سنوکر کہ تو کنے تی پوری جسم ہستیں، آرا فائدہ رسیتے۔ اے تو بو آ چہ آ پاندے۔ انچو کہ بیڈمنٹن ہے، مطلب، نہ، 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 اے کہ مطلب دوئے خاص کر، رشیا ہے۔ نہ، نہ، مطلب ذہنی تر ما یکی حال دا، جسمانی کسی طورا کہ تو اردی فٹ بوگ لوٹے، تو ہستیں تی سوئمنگ بو، اور دومی ہستیں تی اسکواش بو۔ اسکواش تو یکی ٹکا اوشتاتگے، تو چار پنچ گشتہ انگو آنگو بے۔ اور تو اوژنائی کہ ما گوشن نے، یا سوئمنگ گوشن نے، یا تیراکی بو، آئیتا ترا، ایشی تا ترا فائدہ وغیرہ رسیتی آرا۔ او پدا کہ تو گوشے کہ گیم ءِ ترقی ءِ خاطرا ما چی پکنا، اوورآل ہر چیکا گیم ہستے۔ آر ہر دن یک الفاظ تے متی دیما بیان پکنی گوں معذرت تا، ما ہستے ہما نقش منوپلی۔ آرا ہر دن ما ختم پکنا، ادا تو ہر کجام ایسوسیشن چس پکن، فٹبال ایسوسیشن، کرکٹ ایسوسیشن، ہاکی ایسوسیشن، والی بال ایسوسیشن، ہر کجام تو چس پکنے، شطرنج ایسوسیشن تو ہر کجام، آ ہستیں یک مافیا یا یک گروہ دستائیں۔ بدقسمتی ہمیں ہمیشیں کہ ما ہرچ وقت ہر کجام لیب و گوازی آرا جوڑ کرتا پہ مردمانی فائدے کے واسطہ۔ بلے آخر ءَ چی بیت، منی ذاتی مفاد یا ذاتی فاتحہ کہ من مطلب مجموعی طور فائدہ نہ چارگ بی۔ نہ، مجموعی فائدہ ءَ من نہ چاری۔ من مطلب تو ہر دن بچارے ادا ترا معلوم بیتیں کہ انچیں سچویشن ہستیں، مردم 30، 30، 40، 40 سال سرا آئینی سرا قابض آں۔ جی۔ آ قابضی ءَ تنکہ ما ختم نہ کناں، مئے ہستیں اما وتی لیب و گوازی ءَ تا ترقی کرت نہ کناں۔ جی۔ نوں ہستیں تو گورنمنٹ ءَ تو ہر دن بچارے، خاص کر سے لیبانی تہا یا گوازیانی تہا لہتیں قدم چست کرتا، یکی تی فٹبال بو، یکی تی ہاکی بو، یکی تی کرکٹ بو۔ جی۔ ایشانی آسٹروٹرف ٹائپ ءِ اسٹیڈیم جوڑ کنگ ءَ، مختلفیں تی شہرانی تہا، خاص کر ٹوہیں شہرانی، ٹوہیں شہر ورنہ تو ڈویژنل لیول ءَ را گوشت کنے، ڈسٹرکٹ لیول ءِ تہا آ کسان کسانی اسٹیڈیم ترا جوڑ کنگ ءُ دئیگ ءَ۔ بلے آ بھی اینڈ آف ڈے کئی کرا کیتے، ہما مافیا ءِ کرا کیتے۔ ہر دن ما ایشی تہا فائدے کی بچاراں یا مردمان فائدے کی دئیگ لوٹاں تو باید ما ای سچویشن ءَ ختم بکناں۔ مطلب میں، مطلب تو وت بچار کہ میں قومی اسمبلی ءِ تہا گوشیتیں کہ جی اولمپک ایسوسیشن ءَ شی 22 سال ءِ سرا یک مردمی قابض ایں، ہاکی ایسوسیشن ءِ سرا 8 سال ءِ سرا، 8 سال بیت یکی قابض ایں۔ ما تنکہ ای قابضین ءَ تنکہ در نہ کرتا، تو چاہے پاکستان لیول بیتیں، تی صوبائی لیول بیتیں، تی ڈویژن لیول بیتیں، تی ڈسٹرکٹ لیول بیتیں، مئے ہستیں لیب و گوازی ءِ ہمے حال بیتیں کہ مرچی آئی حال ہستیں۔ جی، باز جوان۔ جی شرپداراں، انچو کہ مونوپولی ءِ گپ بو، اجارہ داری ءِ، تو لازم مئے کرا سیاست بھی، زندے ہر پڑا بھی، تو اے و اہمیں گپے و راستے کہ ہر جگہ کہ ما وتی ذاتی فائدہ گوں اجتماعی فائدہ قربان کنیں، تو ہمے خاطرا مجموعی طور فائدہ چارگ نہ بی۔ ڈسٹرکٹ سطح بھی ضرور اسپورٹس ڈپارٹمنٹ ہستیں، بلوچستان گورنمنٹ نیمگا ڈسٹرکٹ اسپورٹس آفیسر ہم ہستاں، بعض جگہ اسٹیڈیم ہم ہستاں، بلے پدا بھی آ وڑیں کار یا فنکشن نیستیں یا ریسورس کمی ہستیں یا مردمانی دلچسپی و ہدوناکی نیستیں، تو بعضیں معاملات وتی جاگہ ہستاں۔ بلے لیب ءِ ارزشت ءِ حوالہ ما کہ شروعات ءَ گپ جا، درستیں مئے پینلاں ایشی اہمیت گپ جا کہ گیم ءَ، لیب ءَ ہر بچارے فائدہ ہی فائدہ ہے، نقصان نیست۔ تو ای حوالہ باید ما ای چیزاں مرچگی معاشرہ ءِ توکا کہ نفسا نفسی، پریشانی، ٹینشن اور دگہ معاملات ہستاں، تو لیب ءَ یک مزنیں اثرے دور داں۔ جی زاہد صاحب، انچو کہ لیب و گوازی ءَ بلوچستان توکا ترقی دیگ ءِ واستہ لہتیں تجاویز یا شور و صلاح میر شیخ صاحب ءَ کو، تو چے سرپد بے، چے وڑ کنگی ریاست یا سرکار وتی ذمہ واری ءَ بکن، مہلوک ہم لیب گوازی ءَ دیمروی بدن؟ بچار، چونکہ اے ہوسٹ، بلوچستان ءَ را ہوسٹ، اشی میزبانی دیگ بوتا، جی۔ اے شریں گپے نا۔ جی۔ ایشی چہ فائدہ گی بیتیں کہ بلوچستان ءِ تہا سپورٹس ءَ را سمجھ کہ یک موٹیویشن رستا۔ ہاں۔ سپورٹس مئے نوجوانان تہا کہ پدا بہترین گپ ایش انت، ڈپارٹمنٹس انوالو انت، ہاں۔ آرمی انوالو انت، نیوی انوالو انت، گیس انوالو انت، وابڑا انوالو انت، ہما کہ است انت، ہاں۔ چند ڈپارٹمنٹس انت، آ انوالو انت۔ آوانی تہا ہمے لوکل بچک دیما کاینت نا۔ جی۔ ایشی انت۔ پدا ایش انت کہ خاص کر بلوچستان لا اینڈ آرڈر کہ یک انتہائی کویسچن ہے نا۔ ہاں۔ آئی تہا پدا مارا میزبانی دیگ، پدا گورنمنٹ انت کسے بلائیں یک ذمہ داری زورگ۔ جی۔ پدا خاص کر سیکرٹری اسحاق جمالی صاحب، he is doing well، ہاں۔ کہ اش لک آفٹر کنگ ءَ انت۔ مجموعی طور پر تو بچارے، پہ گورنمنٹ ءَ چیلنج ے، بلے پہ عوام ءَ یک موٹیویشن ے۔ جی۔ شیشی من امید نون منی نوٹس ہمیش انت کہ بلوچستان ءِ لہتے بچک انٹرنیشنل لیول ءَ باکسنگ ءَ شتگاں۔ ہاں۔ بلکہ اشتہ یکے است، رند بچکے است، نام ایگزیکٹ من دلا نیت، آ شتا۔ تو اگر اے وڑ گورنمنٹ اے وڑیں ایونٹس آن آرگنائز کنت یا ہوسٹ کنت اور ڈویژنل بیسز اگر اے پروگرامز ہم دیما برت، جی۔ پروفیشنل بیسز آ، تو یقین کہ ڈومیسٹکلی بچک انتہائی موٹیویٹ بنت۔ و پدا بلائیں بہترین گپ زانے چین کہ فیمیل انوالومنٹ استا۔ جی۔ جنکانی انوالومنٹ اشتا، ڈفرنٹ اسکولز، ڈفرنٹ کالجز، یونیورسٹیز آنی تہا، بیوٹمز تہا ہم لہتے خالی شنی ایونٹس ایرا، تو فیمیل انوالو آ، جنک انوالو آ، تو ظاہر ہے یک فیمیل کہ اگر سپورٹس نیمگا کیت تو اے پہ بلوچستان ءَ، پہ پاکستان ءَ، پہ بلوچ راج ءَ، پہ بلوچستان ءَ اوورآل یک شریں گپے، مثبتیں گپے۔ باز جوان۔ جی شرپدار، انچو کہ گامگیج ہر وڑے چست بوگ ءَ بلوچستان سطح، انچو فیسٹیول ءِ گپ بوگ ءَ، تو لازم ایشی اثرات باں، ڈسٹرکٹ سطح، ڈویژنل سطح باں، یہ نوجوان دیما کیت انت تو آ یک مثالے جوڑ بیت، پدا آ دگہ ورنا یا نوجوان آئی رندگیری ءَ کناں، تو ہمے وڑا چیز دیما روت انت آہستہ آہستہ۔ شرپداراں، یک اوشتے بریکے، اوشت بریک ءَ بعد پدا اے ٹاپک ءَ مجلس ءَ دیما بریں۔ جی۔ جی شرپداراں، یک رندے پدا وش اتکے، مجلس بوگا انت لیب و گوازی سرا، او نیشنل گیمز فیسٹیول کہ بوتا مرچی آئی بندات بوتا بلوچستان سطح بین الصوبائی یا صوبائی میانا مقابلہ مختلف گیمانی حوالہ او لیب و گوازی ارزشت اشی بابت بازیں گپ مجلسی بوگا ہیں، ما گیشیں جست کنیں وتی پینلاں۔ جی واجہ غلام جان، انچو کہ لیب و گوازیانی بابت گپ بوگا ہیں، خاص کر تو چے سرپد بے کہ مات و پت یا استاد وتی اسکول انت، کالج انت، اشی دیما برگ واسطہ یا بازیں میں انگا بنیاد پرستی است کہ باز لیبا پائدہ نہیں، لیب وقت زیانی ہے یا وہد زیان کنگ ہے۔ اور حالانکہ مطلب ٹائم مینج بکن، لیب گوازی انچو ٹائم ہم رسی گوں وانگ ہمراہی ہے۔ بلے بازیں انچیں مردماں یا مات و پتاں یا مستریناں لیب گوازی انکریج بدلا داراں گنڈوا۔ تو یہ بابت اشرف در سرپد دی۔ جی ہاں، یہ تو ایکسٹرا کریکولر ایکٹیویٹیز تھی کہ استا، یہ تو باز امپورٹنٹ ہی چیز ہے۔ پیشہ ہمارا یاد بھی کہ ہر اسکول بوتا، ہر اسکول تا یک پراپر گراؤنڈ بوتا، ہاں۔ اور پراپر آئی تا گیمز بھی بوتگاں۔ اور مرچا ماندا ما گندگاں کہ پرائیویٹ اسکول ہیں یا اسکولانی جندے ما کسانے اسکولانی تا تو وانے، گڑا گونڈوانی ذہن بھی ہما وڑا، ہاں۔ تنگ بیتے کہ اسکول جن تنگ ہے۔ جی۔ پرچا آنی ایکسٹرا کریکولر ایکٹیویٹیز باز لمیٹڈ باں۔ جی۔ اور آ پدا اسپورٹس و اے وڑیں ایکٹیویٹیز آنی تا گونڈوانا انگیج نہ کنا۔ بلے مرچا ماندا چونکہ مطلب، ہما ذہنی گیمانی گپ جنے یا انڈور گیمانی گپ جنے، اگا کسانے اسکول یا کسانے جاگہ یا کہ تو تی لوگ جند کسانے، جی۔ دیہات و علاقائی چیانے تا تی تا انگتا فزیکل ایکٹیویٹیز تی ہستاں۔ جی۔ لیکن شہری ماحول تا تی کرا فزیکل ایکٹیویٹیز نیستاں، اگر لیب و گوازی و اے وڑیں چیز تی نبی، تئی ذہن بھی ظاہر ہے آوڑا بہتر نشو و نما نبی گونڈو ہے، ہاں۔ او تئی جند فزیکلی آوڑا فٹ نبی۔ تو یہ باز امپورٹنٹ ہیں کہ باید ہیں کہ مطلب پیرنٹس کے استاں وتی گونڈواں اے نیمگا موٹیویٹ بکنا اور اے گیمز اور اے ایکسرسائز کے ہستے اے یک کلچر حصہ ہیں۔ بدقسمتی ہے ہمیں کلچر ہے شے اے باز دور بوتا۔ جی۔ اور ما مطلب اگر یک مردمے واقعی رو آرا بھی یک بلائیں یک سمجھی۔ بلے سوسائٹی تا ظاہر ہے وڑیں چیزاں نا ترا اڈاپٹ کنگی ہیں اور یہ چیز وتی زندگی، زندے تا آرگی ہیں۔ میں وقتی مردم آ کے ظاہر ہے آئینی یہ وڑیں ایکسرسائز یا یہ وڑیں اسپورٹس یا یہ وڑیں چیز زیادہ بوتگاں، ما دیستا آئینی مطلب ذہن بھی انچو براڈ بوتا، ویژن بھی انچو براڈ بوتا، آئین جنداں چو دیما گروم بھی کرتا۔ جی۔ تو یہ باز امپورٹنٹ ہے، باید ہر سطح ہم اشرا انکریج پہ کنا اور مخلوق را کہ پیرنٹس بھی یا کہ تی فرینڈز بہ باں یا دومی بھی مخلوق را موٹیویٹ کنا یا کہ تو اسپورٹس کے ہستیں ڈپارٹمنٹ انی کہ انچو ما گپا اتاں۔ باز ڈپارٹمنٹ ای چیزاں انکریج کنا۔ اگا ما انو ٹیکنالوجی ءِ گپا بجناں، ٹیکنالوجی ءِ بلا بلائیں کہ فرم جیسے گوگل ہیں یا دومی سے شما دیستا آئینی آفس ءِ تا، ہاں۔ انڈور ایکٹیویٹیز ہستاں، ہاں۔ کہ تو اگر لیٹ سے پروگرامنگ کنگا ہے یا دگہ یک ایکٹیویٹی ہے تی ذہن انگیج ہیں، ترا آرا شے مطلب فری کنگے واسطہ یا آرا کمو فریش کنگے واسطہ تو گیمز آنی نیمگا رہے۔ جی۔ اور وتی گیمز کے ہستاں آرا ترا فزیکلی فٹ بھی داراں، ذہن تی فریش بھی کن۔ ہاں، باز جوان۔ جی شرف داراں، گپ مجلس بوگیں گیمز آنی حوالہ تو گیمز ہر وڑیں بواں، انڈور بواں یا آؤٹ ڈور یا ذہنی بہ باں یا جسمانی بہ باں، درستانی وتی وتی ارزشت و اہمیت ہستیں۔ باز انچیں لیب گوازی ہستاں کہ آہانی ایکسرسائز سک باز آں، لہتیں ہلکائیں یا کمیں ایکسرسائز آں، بازا ذہن کم کارمرز بی، بازا زیادہ بی۔ تو لازم لیبا گوں تعلق ہیں، پدا ہما مردم یا ہما نودربر یا اسٹوڈنٹ یا ہما نوجوان ہے، ادوناکی کہ کوان لیبا یہ شوق زیادہ ہیں۔ تو آزادی کہ ہر لیبا کہ کنگ لوٹی و بعدیں بکن، لوگ توکا کنتے، اسکول تا کنتے یا وتی ہما دفتراں، چونکہ غلام جان گپا کہ بازیں انچیں کمپنی ڈپارٹمنٹ ہستیں کہ آ وتی گیمز ہستیں، گراؤنڈ ہستاں، تو اے حوالہ بایدیں کوشش بکن حکومت سرکاری سطح اے حوالہ دلچسپی بدن۔ جی، شیخ صاحب، بلوچستان سطح گپ بوگا تو ادا کوئٹہ سطح چے وڑے ماحول ہستیں لیب و گوازیانی، تو وت ہم کرکٹ کتا و باقی آنگا کنگا ہے۔ تو ادا کوئٹہ تہا چے وڑے ماحول تو گندگا ہے لیب و گوازی و حوالہ چیزی بہ شرف دارا سرپد۔ پچا کرکٹ تہا ماحول و کوئٹہ سطح ءَ باز ہست۔ ہاں۔ تو دگہ روچاں بل ہفتہ کے تا دو روچ خاص، ہاں۔ کر یکی جمعہ، یکی یک شنبے روچاں۔ تو ایوب اسٹیڈیم ءَ برو، کرکٹ ءِ واسطہ جاگہ نہ رسی۔ ہاں۔ اصل درائیں مردم لیبا۔ درائیں مردم ہما روڈ ءِ سرا، ہاں، لیب کرکٹ گوازی کنگا ہیں۔ او یک وقتی بلوچستان ءِ کہ ہاکی ٹیم ءَ پاکستان ءِ ہستیں دومی درجہ ءِ شتریں ٹیم یا، بلکہ پاکستان لیول ءَ ہستیں ہاکی ءِ یک اشتی بلوچستان چیمپئن بھی ہم بوتا۔ او ما ہستیں بلوچستان ءَ نوں یک تو بدقسمتی بچار کہ ہنو تقریباً یک ماہ یا یک ماہ و کپے ساری تر مئے ہستیں زالبولیں کہ ہاکی ٹیم ءِ یک کھلاڑی یا کہ انٹرنیشنل کھلاڑی یا بلوچستان ءِ۔ بلوچستان ءِ، آ ہستیں یورپ ءَ پہ غیر قانونی طریقے ءَ رہگ ءَ، مچین یا کشتی ءِ یک حادثہ ءِ تہا، لانچ ءِ حادثہ ءِ تہا آ ہستیں وفات کو۔ نوں ایشی تہ پہ سوال ہمے پیدا بیتیں کہ کھلاڑی و کیتیں، بلے آرا دیما مستقبل چی ہستیں؟ ہردیں آرا مستقبل مہ بیتیں، تو پمی وجہ آئینی مات پت یا مردم جند پدا مایوس بیتیں۔ تو کوئٹہ لیول ءَ ترا اسٹیڈیم بھی شریں رسیتیں، ترا کھلاڑی بھی شریں رسیتیں، بلے دیما مستقبل نیستیں۔ مستقبل نیستیں۔ نوں من ترا شرطیا گوشی کہ اما شما ادا نوں چار مردم نشتگاں۔ ما شیشاں شی کسی آرا شیشاں منی سمیت تو کسی آرا جست بکن کہ بلوچستان ءِ یک انٹرنیشنل کھلاڑی کوہنیں یا نوکیں نام ءَ بگر، اما وتی سرا کچینگ شروع کناں۔ اما یک سوچے تارے، یعنی لازم۔ شریں نا، نیستیں۔ پدا دومی گپ ایشیں، یک بدقسمتی ایشیں کہ تئی مچین کہ تئی ای کہ لیب بیتی نا، اسکول لیول ءَ بیتی۔ اسکول پدا تئی سے اسٹیپ ءَ۔ ٹھیک ہے نا؟ تئی پرائمری، مڈل، ہائی۔ آ وقتاں کہ کوہنیں وقت بوتا یا تو مرچی بھی ہرتیں گورنمنٹ آنی رولز تو چست بکن تو آئینی تہا کہ تو اسکول ءَ جوڑ کنے، آئی تہا یک گراؤنڈ مسٹ بوتا۔ تو کوئٹہ ہرچی کا کوہنیں اسکول ءَ چست بکن، تو چاہے سنڈیمن ءَ، اسپیشل ءَ، سینٹرل اسکول ءَ، گرامر اسکول ءَ یا دگہ تو انچیں اسکول ءَ گراؤنڈ ہستیں۔ اودا شریں ٹوہیں گراؤنڈ ہستیں۔ اودا مطلب مرچی بھی تی، اے چے گوشنتی، اسپیشل اسکولی، آئی گراؤنڈ ءَ 14 اگست ءِ واسطہ بھی ما استعمال کنا۔ دگہ ہستیں فٹبال ٹورنامنٹ ءِ واسطہ استعمال کنا۔ بلے مرچی دگہ تو بل کہ پرائیویٹ اسکول یہ پاندا تو رہے۔ تی گورنمنٹ اسکول ما جوڑ کنا، چاہے تی پرائمری بھی، مڈل بھی تی، یا حتیٰ کہ مچی ہائی اسکول بھی تی، آئی تا گراؤنڈ نیست نا۔ مطلب تو اسپورٹس آرا ہنچو جہلا دور داتا کہ گورنمنٹ آرا مچین اہمیت نہ دنتی۔ تئی ہستیں اسپورٹس ای حالیں، پنچ ترا ہنو نہ بکشی، تو ہستیں نوں انچکا اسپورٹس ڈپارٹمنٹ کمو شر بوتا، ورنہ شدو ساری تر ہر کسار تو اسپورٹس سیکرٹری بجتے نا یا اسپورٹس منسٹر بجتے نا، آ زورگا تیار نہیں کہ تو من چہ کڈے لائن اپ مچین جنگا ہے۔ ادا آئی وہ دفتر تا نشتو مسس جت نا۔ تو تنکہ ما دو چیز مکنا۔ یکی آرا پدا ہما کہ ما پچارا پرائمری، مڈل، ہائی لیول ءَ شیشرا شروع بکنا۔ گونڈوان ءَ پدا آئی مستقبل ءَ تنکہ آئی تا ما گوشن کہ ترا مستقبل بچا یک وقتے تی پاکستان کرکٹ ٹیم بوت یا پاکستان ہاکی ٹیم بو، آئی کہ ہرچی کا ٹوہیں کھلاڑی ءَ تا آرا مختلفیں ڈپارٹمنٹ آں زور۔ ہنو کہ انچو پاکستان کرکٹ مچینے ایتی، پاکستان ٹیم کوئٹہ وزٹ آت، دو مچین ہستی، مطلب کوئٹہ اور پشاور درمیان یہ مقابلہ۔ بلے ما یک کھلاڑی ءَ چی کو اعزازی انسپکٹر جوڑ کو۔ ای ما میں اعزازی جوڑ کو، شدو ساری تر ما پرماننٹ آئینا، مطلب ہاکی ءَ تو چاہے کرکٹ ءَ گا تو پچارے تئی سوئی گیس ءِ تہا شر شریں جاب بوتا، بینکان انت، ایز اے وائس پریزیڈنٹ ریٹائرڈ بوتگاں، پولیس ءِ تہا تو برو تنکہ D S P, S P level ءَ شتگاں۔ ای درسیں چیزانا ما بند کرتگاں۔ پرچا آئینا ما ای چیزانا داتگاں کہ پمی وجہ باندا روز پچا یک کھلاڑی ہے کہ اصلی کہ تو ما تو زندگی بگوشاں یا لائف بگوشاں لیب ءِ خاطرا۔ آ 32 ءَ شی بگر تنکہ 35 ءَ۔ آئی پد آوڑی کھلاڑی بوت کرت نہ کن۔ تو آئی پد چی بو کہ آرا کہ ہر کجام یک وتی فیملی یا وتی گیسٹ یا وتی جندارا چلائینگی آرا شوداں شی رست۔ ہما وتی لیبا شی رست۔ تو اما چارت ایشی لیبا شی مایوس مہ بوتیں تو گڑا ای ڈپارٹمنٹانی تہا شتاں۔ ای ڈپارٹمنٹا تو آئینا زرتا، مطلب پاکستان ءِ تو کسٹم ءِ تہا شر شر تی اولمپین ایز اے کسٹم ءِ تہا ایز اے کلیکٹر ریٹائرڈ بوتگا۔ بلے ما مرچی ای چیزا را بند کرتا۔ تو ہر دن بند کنے تی چاہے صوبائی لیول بہ بیتی یا تی نیشنل لیول بہ بیتی، تی کہ لیب کہ انچو زوال تا رہ گئے نا، گڑا شدو زیادہ تر زوال تا، مطلب ما مرچا ایشین گیم تا چکا تمغہ کارا۔ ایشین گیم ءِ تہا ما بگوشاں کہ آخری مچین ایتھلیٹکس ءِ تہا ہنو یک مشکلی اللہ بزاں 30 سال بعد یا 40 سال بعد یک تمغہ یارتا۔ ساری ہم ما چی کرتا؟ زیادہ سے زیادہ ما ہاکی ءِ تہا آرتا نا۔ باکسنگ ءِ تہا ما ہستی، پاکستان ءِ ہر دے ہم اولمپک ءِ تہا بچاراں یک تمغہ یارتا نا۔ آ بھی کانسی ءِ تمغہ یارتا۔ آئی علاوہ چی ہے؟ بلے نو مرچی ہم آرا بھی آرت کرت نہ کنا۔ مطلب ہم ہر دے اولمپک بے دلگوشی زیادہ بوتا۔ ہاں، بالکل سک زیادہ بوتا۔ جی واجہ، باز جوان۔ جی شرفدار، چونکہ میر شیخ گپا ہا کہ بے دلگوشی ضرور ہر چیزا کہ تو دلگوش نہ دیے یا تی دلگوشی تو کا ہوار نہ بی گوں تو آئی اثر لازم اے وڑا بی۔ تو بایدیں سرکار بہ بی یا مات و پت بہ باں یا اسکول ءِ ہیڈ ماسٹر و پرنسپل بہ باں یا وتی اسکول انت تو یا وہ مرچاں پرائیویٹ اسکول و کالج جوڑ بوگا تو بایدیں آ ہمیں وڑا کہ کمرہ روم یا کلاس روم کے جوڑ کن، بایدیں گراؤنڈز واسطہ لازم الما جاگہ جوڑ بکن یا انڈور گیمز واسطہ لازم گنجائش پیدا بکن، پرچہ کہ اے سکیں المی، پرچہ اسٹوڈنٹ واسطہ، ہم اسٹاف واسطہ ہم ضرورت ہیں۔ تو اے بایدیں بہ بی۔ زاہد صاحب، انچو کہ تو گو کہ جنکانی دیمروی بوتا، واقعی بازیں گیم ساری نیاتکگاں و مئے کرا انگا پس ماندگی ہستیں کہ جنک بس لوگ ءِ کاراں بکاں یا کسانیں گونڈوی ءَ، چے گوشنت، دوتک جوڑ کاں، بلے پدا لیب گوازی ءَ چہ آئی ءَ پابندی جنگ بی کہ مکاں۔ بلے مرچی باز لیب توکا جنکاں مطلب اعزاز و شرپ ہم رستا، بلوچستان ءِ نمائندگی کتا، اے نیمگا دیمروی ہم بوتا۔ تو اوورآل اے بابت چیزے گوشے۔ چار، پروفیسر صاحب، گپ ایشیں کہ اگر اے پرائمری سبجیکٹ ہے، بنیادی سبجیکٹ ہے، رزلٹ دیما کئے، پروڈکشن دیما کئے۔ اگر ایک سیکنڈری اور آپشنل سبجیکٹ ہے، گڑا یقیناً ہمیں جنک دوتکی لیب کنا۔ اگر انچو کہ واجہ گوشتا کہ ساری آ اسکول بوتا، ارے گراؤنڈ بوتا۔ لازم۔ ساری اسکول، گورنمنٹ اسکول بوتا، آئی تا ہفتگ تا یک روچے اسپورٹس ڈے بوتا۔ لازم۔ گڑا بچک چارگ بوتگاں کہ بابا، اے فٹبال پرفارمنس ایشی شریں، اے بچک کرکٹ پرفارمنس شریں، ایشی دگہ ہاکی پرفارمنس شریں، گڑا ایشانی ریکروٹمنٹ بوتا۔ پدا اے ڈسٹرکٹ لیول، مثلاً کوئٹہ ٹو کوئٹہ یا کوئٹہ دگہ ڈسٹرکٹ لیول آ ایشانا کمپیٹ کنگ بوتگاں، ایشان پروگرامز دیگ بوتگاں، ایشان میچ کرتا۔ پدا چر من مروچی اگر یک شریں ایتھلیٹ ہوں، تو یقیناً پہ بلوچستان ءَ باعث عزت ہے، پہ باعث فخر ہے۔ آئی نمائندگی بیت۔ بلوچستان ءَ پدا پاکستان عزت و وقار بیت کہ اسپورٹس فیلڈ ءَ دیما آئے گا۔ تو گپ ءِ مقصد ایش کہ government should be serious and should take it serious. اگر بچار واجہ گو، اگر من اسپورٹس، من شریں کرکٹ پلیئر ہوں، بلے من ایک فیملی ہم ہستیں، من آئی کفیل ہم ہستوں، من آئرا مطلب فیڈ ہم کنگی انت۔ اگر اے پروفیشنل بزرگ نہ بی، مطلب آئیے تو برجا داشت نہ کنے۔ ہاں، من اگر فنڈنگ ہم وتی جیباج بکنی، ماس پیسہ ہم بزورین اسپورٹس را خرچ کنی، یک ٹائم کہتے ہیں کہ آخرت تو لازم درا راہ بند بنتے۔ اگر گورنمنٹ انکریجمنٹ شروع بکن، اے وڑیں بچکانی واسطہ اسکالرشپ بباں، اے وڑیں بچکانی واسطہ ڈفرنٹ ڈپارٹمنٹس جو شریں پوسٹ بباں، پریشان واسطہ پروٹوکولز بباں۔ گڑا بچار کہ چون، چاہے جنکے، چاہے بچکے، چون اے فیلڈانی نیمگا موٹیویٹ بنتے۔ مروچا ہر مردم ڈاکٹر بوگ لوٹی، ہر مردم انجینئر بوگ لوٹی، بلے پلیئر کس بوگ نہ لوٹی۔ چیا؟ آ زانت کہ ڈاکٹر ایک پروفیشنل فیلڈ ہے، باندا من ایک جاب رست کا، من کلینک پچ کرت کنین۔ اگر اے اسپورٹس سارا گورنمنٹ یک پروفیشنل فیلڈ ء جوڑ بکنتے کہ اگر فرض کن واجہ شر کرکٹ لیب کنے، فٹبال ء جوانیں پلیئر ہے، اگر اے وتی فیوچر ء بلوچستان لیول ء بگندی، پاکستان لیول ء بگندی، ایشی کوالٹیز زیادہ پالش بنتے۔ جی، لازم۔ ایشی صلاحیت دیما کنتے، زیادہ انرجی جنتے۔ ایشرا معلوم انت کہ دیما پہ من یک فیوچر ء سیل کنگ ء، چارگ ء۔ سیم لاسٹ ٹائم کہ میں نون سٹنگ ایم این اے میڈم روبینہ عرفان، ایشی یک جنکی بوتا، شریں لیب کنگ بوتا، بلوچستان ریپریزنٹ کنگ بوتا، بدقسمتی بو کہ ایکسیڈنٹ یا شہید بو، بلے ہست، سر، بلوچستان ٹیلنٹ واسطے ٹیلنٹ ہست، دیما آیا گانون ڈفرنٹ۔ من بازیں جاگہ دیستا کہ فیمیل، خاص کر ہزارہ برادری یا دگہ ایکس وائی زیڈ آیا گان دیما۔ جی۔ باز جوان۔ جی شرفداریں اشکنوک و چاروکاں، گیمز با یا فنون لطیفہ، آرٹ فن ء تعلق بھی دنیا ء دیما شتگیں اگر ملکاں بچارے تو آودا ہر شعبہ دیمروی کتا۔ اگر ما ہمسایگی ملکاں بچاریں تو آہاں فن و آرٹ سے حوالہ ہر وڑا میوزک بھی، گشندہ بی، ناچ بی یا دگہ بازیں شعبہ باں ترقی کتا، بلے مئے پدمنتگیں چاگرد ءَ، سوسائٹی ءَ یا ملک ءَ ہر چیز ءَ ما عیب سرپد بیں یا پروفیشنل نہ ایں، لازم آئی ءَ ما چنچو وقت ءَ پہ شوق پورا کنیں، فلم ءِ جوڑ کنگ ءَ چنچو دنیا ءِ توکا ترقی کتا، یا ڈرامہ ءِ جوڑ کنگ ءَ، یا ایکٹنگ ءَ، یا اداکاری ءَ، دگہ بازیں ازم باز آں، پینٹنگ یا عکسکاری بہ بی، بلے مئے ہر شعبہ ءَ بچارے کہ اودا کسے وتی شوق ءَ چیزے کن، بلے شوق ءَ دراجیں مدت ءَ آئی ءَ برجا داشت نہ کن۔ پدا آئی ءَ فیملی لازم کفیل بوت کن، آئی ءَ وتی ہرچ و درچ ادا کنگ کپی یا لوگ ءِ ذمہ واری پورا کنگ کپاں، بلے پروفیشنل بایدیں بوئیں، ہر شعبہ ءِ نیمگا پروفیشنل بوئیں، پرچہ شعبہ ءِ زندگی سک باز ایں۔ بایدیں قوم ہما وقت ءَ یا ملک ہما وقت ءَ ترقی کن یا صوبہ ہما وقت ترقی کن، ہر شعبہ ءِ زندگی ءِ توکا تو ہوار بے گوں۔ تو اے حوالہ بایدیں پروفیشنلزم یا اینوگا باز کمی ہستیں۔ جی غلام جان، انچو کہ اے یک بازیں چیزے مئے چاگردی ہم پدمنتگی ءِ سبب ایں کہ ناوانندگی واسطہ ما ہر چیز ءَ عیب سرپد بیں۔ کسے تو بگوش کہ من کرکٹرے باں، گوش کرکٹرے بے، کرکٹ بوئے، یا عکسکارے باں، عکس کشاں، یا من سنگرے، یا مروچی مئے چاگرد توکا گانا ءِ جنگ عیبے ہم بی۔ دگہ بازیں شعبہ ہاں کہ دنیگا ما عیب سرپد باں، حالانکہ دنیا ءِ توکا دیما شتیں ملکاں بچا آ پروفیشنل آں، آہاں زر ہم کمائینتا، نام ہم پیدا کتا، تو اے بابت چیزے گوشے۔ ایشی ہمیش انت کہ تو انسان کہ استیں وتی کمیونٹیز آنی تھا، تو اے چیزا مطلب دیما برے۔ کمیونٹی دنیا ءِ تھا اگر تو بچارے، کمیونٹی بیسڈ چیز کہ استاں آ زیادہ اسٹرانگ آں۔ جی۔ اور ہر ڈیولپ کنٹریز ءِ تھا تو بچارے، والنٹیرزم، کمیونٹی ورک اور اے وڑیں چیزانی سرا زیادہ توجہ دینت۔ جی۔ گورنمنٹ کہ استیں آئی لمیٹڈ ریسورسز آں، باز جاگہ گورنمنٹ ترا آ وڑا فیسیلیٹیٹ کرت نہ کن۔ مطلب اگر تو کمیونٹی یا حلقہ بیس ءَ تو اے چیزا زورے، اے کلچر ءَ ڈیولپ کنے، تو آخر کار گورنمنٹ بھی مجبور بی کہ آ ایریا تھا انویسٹ بکن۔ ہاں۔ ہنچو کہ ما گنداں دنیا ءِ تھا تئی ہرچی بلا بلائیں پلیئر ہستاں کہ بلائیں نام اش ہستیں، ملٹی بلینئر بھی ہستاں، ہاں۔ پیسہ اش بھی باز کمائینتا۔ اگاں آیانی پشتا بچارے گڑا آرا تئی پرائیویٹ انڈسٹری او کمیونٹی اور اشانی مطلب باز توجہ حاصل ہے۔ ہاں۔ تو اما وتی کمیونٹیز آنی تھا، وتی جند ءِ کسانیں سطح ءِ تھا، ہما اے چیزانا اگنور کنگ شروع کرتا۔ جی۔ ہما روچا کہ کسانیں سطح ءَ ہما اشاں مطلب یک پازیٹیو چیزے زوراں اور گنداں کہ اشی تھا اشرا دیما برگی ہیں اور کنٹریبیوٹ پہ کناں۔ ساری ءَ مطلب ما، مئے علاقہ انت، ما درا دیہاتی علاقہ ءَ تعلق داراں۔ مئے علاقہ انت پیشہ مخلوق ءَ فٹ بال و کرکٹ و چیزانی واسطہ چندہ کرتا۔ ہاں۔ اور چندہ ءَ بعد اگا یک گیم ءَ دگہ چیزے بوتا، یک ٹورنامنٹ ءَ ٹاس کرتا، یک شریں ڈڈیں مردمے بوتا، گڑا یہ اعلان کرتا، بابا یہ ٹورنامنٹ ءَ ما اعلان کنی، انکا ہرچ و پیسہ درچ ما ودی ہاں۔ ہرچ و درچ ما چست کنی۔ اے درا کمیونٹی ورک آں اور ہمے چیزاں نہ مخلوق ءَ دیستا دیما شتا۔ گورنمنٹ ظاہر ہیں پدا اے وڑیں چیزاں گندی، مخلوق ءِ شوق ءَ گندی۔ آ پدا ظاہر ہیں ہما وتی سٹیزنز آنی واسطہ بہتر طریقہ ءَ چیزے فریم کا آئین دیما زوری روتے۔ جی۔ اور بنیادی اگاں ہما اشی سطح ءَ انٹرسٹ نہ زوراں اور اشرا فروغ نہ دیاں، ظاہر ہیں براڈر چی ءَ پدا گورنمنٹ بہ بی، چاہے تی صوبائی سطح بہ بی، چاہے تی ڈسٹرکٹ سطح بہ بی، پدا آرا آوڑیں توجہ نہ رسی ظاہر ہے۔ جی، باز جوان۔ جی شرپدار، پیسو تران بوگا ہیں، لیب و گوازی و زندے ایدگہ پڑا ترقی کنگ یا دلگوش دیگ بدیں، ہر شعبہ زندگی وتی اثرات ہستاں یا معاشرہ توکا آئی کردے ہستیں۔ نو ما ہچ شعبہ ڈالچار کت نہ کنیں، آئی پراموش کت نہ کنیں، ہر شعبہ زندگی توکا وتی اہمیت ہستیں۔ بلے ما باز چیز، لتیں چیز اسپیشل کتا، بلے بازیں چیزاں ما بے حال کتگاں یا ہم مان نیاریں۔ تو اے الم آئی معاشرتی مزنیں خرابی، بدی، تو اے بابت ءَ بعد ما سیریس بیں۔ جی، میر شیخ صاحب، انچو کہ موٹیویشن ءِ ضرورت ہوں ہستیں و موٹیویشن اویئرنس ءِ ہم سک ضرورت ہے۔ پرچہ کہ باز مردم، انچیں مردم ہیں کہ آ لیب گوازی ءَ اہمیت نہ دیاں۔ یا کریئر کونسلنگ ءِ گپ کے گوں ادا کہ بازیں شعبہاں روگ لوٹاں، پتے نیلاں کہ پہ اے شریں شعبہ اے نے، ترقی نیستیں۔ بلے بازیں انچیں شعبہ ہستن کہ آ مردم سک باز آئی کوشش ہیں، آئی واہگ ہیں، ہما اسٹوڈنٹ بھی یا نوجوان بھی، آ اودا دارگ، آئی ہما قدرتی صلاحیتاں چچو نقصان دا۔ تو لازم اے معاملہ وتی جاگہ ہستاں کہ پروفیشنل کمی ہستیں، سرکاری سرپرستی نیستیں یا اوڑا نیستیں، بلے ہما جذبہ کہ ہستیں یا ہما کمٹمنٹ کہ ہما ورنا ہستیں کہ کجام بھی شعبہ بروت، تو یا بتا کہ چیزی کجی۔ بچا، چوشیں کہ تو گوشے دارگ نہ، کہ کسی تہا ٹیلنٹ سک زیادہ ہستیں تو آرا دارے چی بیتی نا۔ آ پہ نیک نیت ندارتی، باز گوشاں کہ آئی سمجھ نہ زانی، آر نیک نیت پچا، عرض چوشیں کہ یہ اہمیت نہ زان۔ کھلاڑی نام گرگ مناسب نہیں۔ میں ہستیں یک کھلاڑی ہستا، فٹبال ہے، کراچی ہے، میں جندے بلوچ یا۔ تو آئی لہتیں سال ساری ما انٹرویو دیستگا، تو آ ہستیں منشیات پاندا شتگا، چٹ تباہ۔ تو آرا وجہ جست کو چی یا؟ آئی گو کہ منی گس والے منا داشت۔ فٹبالی پاندا منا نیشتی رہے۔ اچھا، منی شوق بوتا۔ منا شوق بوتا تو آخر کار انسان پتہ چی بیتی؟ ہما ڈپریشن تہا ہوتی۔ ڈپریشن تہا ہر کا یک حسابیا آرا مچین کنتی، شی ڈپریشن اتر دور کنتی، بدقسمتی آ باز اتر دور کرت نہ کن، باز دور کرت نہ کنتی تو گرا منشیات پاندا روتے نا۔ لازم۔ یک گپی و ای بو۔ دومی گپ ایشن کہ تئی ای ملک تہا کہ تئی ما بچاراں کہ تئی پیشا کہ ہرچی کا میں بینک بوتا نا، آیاں پرچہ ای گیمانی پاندا توجہ دا۔ آئین بینکنگ رولز انچین ہستے تاں کہ تو یک خاص پرسنٹیج اسپورٹس سرا یا لیب و گوازی سرا خرچ کو۔ حبیب بینک کا ادا کراچی ایک اسپورٹس کمپلیکس جوڑ کو، you be L ایک اسپورٹس کمپلیکس جوڑ کو، بلے مرچی پرچا نیستی، پنجا آ رولز ادا نیستی۔ یک گپے ای بو۔ دومی گپ ای بو کہ مرچی کہ کوئٹہ ءَ 34می نیشنل گیم بوگ ءَ، من ترا ہنو نشی گوشی کہ آرا کجام ٹیم کٹی تی۔ تئی پاک آرمی۔ پاک آرمی پرچا کٹی؟ تنگی 34 بوتگن، 34 ءِ تا من اردیں غلط نہ، 36 یا 37 ہمائی کٹتا۔ دومی نمبر منی حساب ءَ پنجاب ءَ سے یا چار آئی کٹتا۔ آ پرچا؟ پمی وجہ کہ تئی کہ پاک آرمی ایں یا آرمی ایں، آ ہر وقتاں چاہے ہر کجام یونٹ بیتیں، آئی تہا ہر کسارا ہر کجام لیبے تا دلچسپی ہستیں، آرا انکریج کنا، ڈسکریج نہ کنا۔ تو ما بایدیں بلوچستان ءِ تہا ہنو مئے ڈپارٹمنٹ منی خیال چی 36 یا 37 آں۔ تو 37 اور 38 ڈپارٹمنٹ ءَ بایدیں گورنمنٹ یک انچیں رولے جوڑ بکنتیں کہ جی شمارا کھلاڑی زورگی ایں یا شمارا یک انچیں کوٹا ایر کنگی ایں کہ آ کوٹا اسپیشلی پہ اسپورٹس مین ءِ واسطہ فکس بہ بیتیں، تو شاہی وجہ شی پدا گڑا کھلاڑی کایاں، آرا نوکری بھی رسیتیں اور آ نوکری رسگ چی بیتیں، آرا یک ذریعہ معاش رسیتیں، آ پدا وتی صوبہ ءِ دیما بارتیں، صوبہ ءِ پد وتی ملک ءِ دیما بارتیں۔ باز جوان، نوں مارا وہد ہم پاس موقع دیگا نہ۔ زاہد صاحب، گڈ سرا تو چے گوشے، شرپداریں اشکنوکاں، چاروکاں، گیمز ءِ حوالہ مختصر اگاں گپے جنے۔ جی۔ اچھا، منی تو ذاتی رائے ہمیش انت کہ چونکہ گورنمنٹ ءِ ذمہ داری ءَ زرتا، ایکٹیویٹیز آں زرتا، ایشاں برجاہ بداری۔ ہاں، برجاہ بداری۔ پدا ایشاں ڈسٹرکٹ لیول ءَ ببارتی، تحصیل لیول ءَ ببارتش۔ مطلب تمام اسٹیک ہولڈرز آں، لوکل گورنمنٹ ءَ ٹاسک دیگ بہ بی، اسپورٹس ڈپارٹمنٹ ءِ جند ءَ انوالو کنگ بہ بی، و ایشرا گراس روٹ لیول اسکا ایشرا سر بکن، ایشی افادیت ءَ بگوشاں۔ پدا چونکہ واجہ گو ایشانی واسطہ یک پروٹوکول بہ بی کہ مطلب، why should I go? Why should I join sports? Why should I do sports? من پرچے کنین؟ باز جوان۔ غلام جان، تو گڈسرا چے گوشے، پرچکہ وہد مارا کم انت و لاس بوت۔ جی۔ جی ہاں، اشی تا ہمیشہ کہ اگر ما گنداں کہ یا گونڈو ءِ تھا ایک چیزے شوق است ہیں، تو بایدیں ایز اے پیرنٹ یا ایز اے مستر اما آرا سپورٹ بکناں اور آئی واسطہ یک راہشونے جوڑ بباں اور آرا یہ چیزا دیما براں۔ اسپورٹس، ظاہر ہیں کہ اگاں ہمے سوسائٹی ءِ تھا اگاں آرا آوڑیں ویلیو نیست ہیں، لیکن تو گلوبلی وتی واسطہ باز چیز کرت کنے۔ انچیں مردم ہستیں کہ آیانا اے وڑیں مطلب ریسورسز نہ بوتگاں بھی آیاں وتی واسطہ باز نام بھی کمائینتا، دیما بھی شتگاں۔ بہتری ہے کہ یک شوق ہستیں، بایدیں آرا ما سپورٹ بھی بکناں اور آرا انکریج بکناں اور آرا بلن کہ آ ایکسل کائیں دیما روت۔ باز جوان، میر شیخ صاحب، شمئے لک منت، زاہد صاحب، تئی باز باز مہربانی۔ جی شرپداراں، گیمز آنی دیمروی واسطہ لازم ما کہ گپاں چہ ہمے ظاہر بو کہ بایدیں مات و پت، کمیونٹی یا سیر روزگاریں مردم یا ہما اتھارٹی کہ استاں، اسکول سطح باں، کالج سطح باں، یا وزیر باں یا منسٹر باں، تو درستانی ذمہ واری وتی وتی استیں کہ ہر کسی دستا، ہر کس کا بوتگاں اسپورٹس ءَ یا لیب گوازی ءَ اے شعبہ ترقی بدن تاکہ ورنا چہ ردیں بدیں کاراں چہ جوانیں کاریں نیمگ بواں۔ شرپداراں، گوں ہمے دانکاں وتی مہماندار ڈاکٹر زاہد دشتی و مروچی دیوان کارمستر سید ذیشان احمد ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔